ادھر انڈیا اور پاکستان نے درمیان گہما گہمی چلی رہی ہے، ادھر ہوئی ہے بارش، تے ماحول ہوئی گیا ٹھنڈا ٹھار۔ بہت تیز بارش لگی ہوئی ہے جی، بہت تیز بارش لگی ہوئی ہے۔ 15-20 منٹ ہوئی گئے، سٹل بارش لگی ہوئی ہے۔ حالات بڑے کشیدگی نی طرف جانے پے۔ اساں ایک مذاق کیتا ہوا چیز کی۔ جنگ جیڑی ہونی ہے نا، اس نے وچ نسلاں تباہ ہوئی جانیاں۔ جنگ جیڑی ہونی، اس نے بچے یتیم ہوئی جانے۔ یہ گل یقین کرو کہ ذرا کہ دل نی آواز اچھنی نا، تے پتہ لگنا حملہ ہوئی گیا۔ تساں کہڑی جا نے ہو؟ اساں تتہ پانی ڈیرہ شیر خان۔ تے کوئی بارڈر کول ہی لگنا؟ ہاں، بارڈر۔ کتنا دور ہے بارڈر؟ بارڈر تقریباً تھوڑا ہی دور ہے۔ تے لوک کیا بانے اتھاں نے؟ لوک ایہی بانے، انہاں او آخنے کہ جواب دینا چاہیے انڈیا کی، پاکستان آلیاں کی۔ اے پاکستان آخنا پیا کہ جی اساں صرف اپنے ڈیفنس ہی اے سارا کچھ کیتا ہے۔ جواب دیسن اجے انشاءاللہ۔ پاکستان فوج جیڑی ہے، او بہادر فوج ہے، تمہیں پتہ ہے، شیر نے بچے۔ ہاں۔ تے انشاءاللہ جواب دیسن۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت ہی پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ موسم بہت ہی پیارا ہویا ہویا، ہلکی ہلکی ہوا چلی رہی ہے اور تیز لگی ہوئی ہے بارش۔ تے بارش جیڑی لگی نا، او وی مسے مسے لگی ہے۔ کافی دیہاڑیاں سوں موسم بہت ہی گرم سی ہے، گرمی سی ہے، تے اج بارش ہوئی ہے، جس نی وجہ سوں موسم کافی سہانا ہوئی گیا، ہوا وی چلی رہی ہے ٹھنڈی ٹھنڈی۔ باہر نکلو سردی لگنی ہے۔ اتھا دل ایہہ کرنا ہے کہ بندہ چادر گھنی جائے۔ تے بارش اجے مسے مسے لگی ہے، دھوڑ اجے صحیح سواداں نی بیٹھی تے کونی ہے۔ اے ہن ظاہر ہے جوں جوں بارش ہوسی ہے، توں توں اے بارش بہسی ہے۔ تے موسم بارشاں دا سویلے نا بنتا ہوسی ہے۔ فائنلی بارش ہوئی رہی ہے دیہاڑی نے 12 بجے۔ اگر ایک گھنٹہ بارش ہوئی گئی نا، تے دو دیہاڑے صحیح سکون نال گزرسن ہے۔ ویسے وی بارڈر پر حالات خراب ہے، گرما گرمی ہے۔ اے ہے کہ بارش متا پے تے حالات کوئی ٹھنڈے ہون ہے۔ تے باقی او تک ساڑی بہری ہے، تے بہری کری رہی ہے چرا۔ او وی کچھ کھائی رہی ہے۔ چرے جوگی تے ہے کونی ہے، پر ہے کہ چلو بارشے کی کری رہی ہے انجوائے۔ او وی ہن نکلتی ہے بوٹیاں نے تھلیوں باہر۔ کیونکہ اگے جیڑی بوٹیاں نے تھلے بیٹھی سی نا، او گرمی نی وجہ سوں بیٹھی ہوئی سی ہے۔ ہن اسی لگی رہی ہے سردی۔ ٹھنڈا ٹھنڈا اسی ماحول لگی رہیا، تے او ہن نکلتی ہے باہر، تے بارشے کی کری رہی ہے انجوائے۔ بارش جسے وی سٹارٹ ہوئی نا، بکریاں نسی تے گھر آئی جانیاں ہونیاں۔ اج آئیاں کونی، پتہ نہیں کدھر گئیاں۔ انہاں کوئی چیک کرنا، باہر تاں نہیں کھلتیاں ہوئیاں۔ تے بارش وی بہت ہی سخت گرجی رہی ہے، بولی رہی ہے۔ بارش پتہ لگنا ہے بہت تیز ایسی ہے، ناچ پیسی ہے۔ بکریاں تے پہلے دری تے بیٹھیاں ہوئیاں نا۔ او دکھ جنڈی نے بوٹے نے تھلے صحیح لکی تے بیٹھیاں ہوئیاں۔ ویسے لکی تے جیڑیاں بہنیاں ہونیاں سن اگے، جنڈی نے بوٹے نے ہونیاں سن۔ اج تے لکی تے جیڑیاں بیٹھیاں ہوئیاں نا، او جنڈی نے بوٹے نے تنیاں نے نیچے بیٹھیاں ہوئیاں، کیونکہ اتھا بارش لگنی کونی ہے۔ اتھا جا اساں چیک کرنے سو کہ اجے سکی وی ہے۔ بروٹیاں بکریاں اے اتھا ہن آرام کری رہیاں، اپنے آپ کی بارشاں سوں بچائی رہیاں۔ تساں تکو کسے کٹھیاں ہوئیاں ہوئیاں کہ بارش نہ لگے اساں کی۔ جیڑی بارش نہ پینی ہے، او تاں پیسی ہے۔ اے ہے کہ جیڑی بچت کری سکنیاں، او اے کری رہیاں۔ تاں بارش وی کوئی نارمل کون لگی ہوئی ہے، بڑی تیز بارش لگی ہوئی ہے۔ بٹے تے مٹی میں نا دھون گئی ہے بارشاں نال۔ تے ہن بوٹیاں نے تھلے وی بارش نا پانی آئی رہیا۔ اے وی جگہ ہن دھون ہونی پئی ہے۔ ماڑی مرضی ہے ہن گھر جلنا، آرام کراں، اپنے آپ کی وی بارشاں سوں بچایا۔ بجلی بڑی سخت چمکی ہے، نال بارش وی بڑی سخت گرجی رہی ہے۔ بارش بس پہنچی ہی پہنچی ہے، او وی ناس نی صورت وچ۔ اے تساں سنی کنو ہے، آواز آئی رہیا اسی اساں کی۔ بہت تیز بارش لگی ہوئی ہے جی، بہت تیز بارش لگی ہوئی ہے۔ 15-20 منٹ ہوئی گئے، سٹل بارش لگی ہوئی ہے۔ اے بارش نا پانی گزری نا تے جائی رہیا باڑیاں وچ، تے بیرے چ وی پانی ہی پانی ہوئی گیا۔ تساں چیک کری سکنے ہو کہ کتنی تیز بارش لگی ہوئی ہے۔ یہ ہن پانی باڑیاں وچ جاسی ہے، اتھا یہ پانی کھلسی اور باڑیاں نا پانی نالیاں وچ جاسی اور نالیاں نا پانی اگے جاسی ہے دریا وچ، ڈیمیں وچ۔ اور ڈیمیں وچ ہور اضافہ ہوسی ہے۔ کہ ڈیم خالی اساں نظر آئی رہیا اج کل، او بھرن جاسی ہے۔ اس بارش نی وجہ سوں ماحول صحیح صاف ستھرا ہوئی گیا۔ گرمی جیڑی ایسی او وی ختم ہوئی گیا، آلودگی جیڑی اوپر اٹھی تے گئی سی نا، او وی ختم ہوئی گیا۔ تے بارش یا سٹل گرجی رہی ہے، بارش گئی کونی ہے، او اجے ہوسی ہے۔ اس بارشاں نے موسم وچ می اچھنا پئی گیا سملوٹھا موڑ وچ ایمرجنسی وچ۔ عوام اتھا آئی رہی ہے، خریداری کری رہی ہے، ظاہر ہے عوام بارشاں نے موسم وچ وی کھاسی پیسی تے آئی نا، اسی فائدہ کون رہنا ہے۔ سو فائنلی جلنے آں عثمانی سپر سٹور پر۔ اساں کی دو جنی چیزاں چاہیے نا، او گھننے آں تاں پھر اگلے سین کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ الحمدللہ۔ جینے ہو؟ جی۔ میں سمجھیا سی اساں گولا بھی پئی گیا ہوسی، پر اساں جینے ہو جائے، گولا نہیں پیا اساں کی۔ مارو تے۔ میں سمجھیا سو آیا ہی نا، میں عثمانی والے پختی گیا ہوسن۔ نہ، ادھر کو نہیں پے گولے۔ سمانی سائیڈ کونی پے بھیمڑ وچ؟ کوئی نہیں پے۔ اپنے علاقے پے پھر۔ بھیمڑ تے سمانی نال ہی آ نا۔ کتنا فاصلہ ہے؟ تھوڑا ہی، 20-25 منٹ۔ کوئی نقصان وغیرہ ہویا؟ کوئی نہیں، بچی۔ بچی گئی، بچت ہوئی گئی ہے۔ آبادی بھی نہیں ٹھٹھے؟ آبادی کوئی نہیں، ڈرون تے مارے نہیں، بچی گئی۔ اچھا، ڈرون حملہ ہویا ہے۔ ہاں۔ تو موسم کیسا ہے اج؟ اے موسم ماشاءاللہ سوہنا۔ سوئی گرمی لگنی رہنی ہے پھر بھی۔ ٹھنڈے علاقے وچ اچھی تو پھر بھی سوئی گرمیاں لگنی۔ اے اتھے گرمی زیادہ، ادھر ٹھنڈ ہے۔ اپروں بارش بھی ہوئی ہے، پر سوئی پکھے اس طرح لگے ہوئے۔ ہاں، بند کیتے سرا، پھر تو پسینہ آیا۔ اج کل راتی میں بند کری تے سونے، اس ویلے لائٹاں ہوئی۔ ہاں۔ وہ تو مسیتیں اعلان کرنے، بند کرو۔ اتھا بھی ہویا کوئی؟ نہیں تو کی پتہ نہیں، میں اج آیا۔ تے چاول شاول ہے کونی؟ چاول ہے۔ کس قسم نے چاول رکھے ہوئے نے؟ یہ پانچ چھ قسم نے۔ جس قسم نا لوڑسو لبھسی ہے۔ لبھسی انشاءاللہ۔ ادھر انڈیا اور پاکستان نے درمیان گہما گہمی چلی رہی ہے، ادھر ہوئی ہے بارش تا ماحول ہوئی گیا ٹھنڈا ٹھار۔ اساں اٹھی تا آئی گئے ہاں زمان چوک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آشی جی، اٹھی جانا جو حالات نے سب بڑے کشیدگی نی صورتحال ہی۔ تے تساں می شک آ کہ صاحب ہویا کہ شہباز شریف آ، تساں بھی ستے ہوئے سی۔ نہ، نہ۔ جڑا ستا ہوا اس لے۔ اچھا، راتی ذرا ستا ہوا سنا جی۔ نہیں، راتی نہیں، دیہاڑی بھی تساں کوئی، میں تکیا کوئی، تساں نے کوئی بیان شان نہیں آیا۔ میں سویلا جسا اٹھیا تو پتہ لگی گیا سکول چھٹی ہوئی گئی ہے۔ تساں شکر کیتا سکول چھٹی ہوئی ہے۔ تے رامے نے سواں، اس لے جڑے نا حالات بڑے کشیدگی نی طرف جانے پے۔ اساں ایک مذاق کیتا ہوا چیز کی، جنگ جڑی ہونی ہے نا، اس نے وچ نسلاں تباہ ہوئی جانیاں، جنگ جڑی ہونی اس نے بچے یتیم ہوئی جانے۔ یقین یاد رکھیا ہے کہ جنگ ایک مذاق نہیں ہے۔ اساں سارے لوکاں میں ٹک ٹاک تے سارا یوٹیوب بانے ہیں نا، لیکن جڑے نا اے تاں مذاق پہلے بھی چلی رہی سی ہے۔ واسطے بھی کونی ہے تے پاکستان نے مفاد واسطے بھی کونی ہے۔ یہ گل یاد دو واسطے نقصان ہی ہے نا۔ تے سب تو زیادہ اس نقصان ہونا پیا کشمیر والے نا۔ ادھر بھی کشمیر تے ادھر بھی کشمیر، جو کچھ ہوئی رہیا کشمیر ہی ہوئی رہیا۔ جی، کشمیر نا سب تو زیادہ اس طرح، اور جتنے بھی بارڈر زیادہ تر انڈیا دا پاکستان نا ملنا ہے، تو اس نے جو درمیان ہی جو کشمیر اچھنا پیا ہے۔ مطلب کہ ادھر جو کچھ ہونا پیا، او بھی ساڑے بھرا شہید ہونے پے، تو ادھر جو کچھ ہونا پیا، او بھی ساڑے۔ ہاں، بالکل، کیونکہ کشمیر، جتنے بھی کشمیری ہے، پار بھی ہے، ترار بھی ہے، ساڑے بھرا ہے، بھینا بھرا ہے، تے یقین کرو کہ بس افسوس ہونا پیا کہ اتنے زیادہ حملے تے ساڑے پاکستانی ہلے جواب فوج دا جتنا بھی تعریف کیتی جائے کم ہی فوج نی، کیونکہ فوج اتنے حملے روکے، سارا کچھ کیتا ہے، جوابی کارروائی بھی کیتی ہے۔ تے میں آنا کہ بہتر جا جواب دینا چاہیے، جڑا انگل دا ہے اس کی بانہہ دینی چاہیے۔ تے مودی چاہ بیچی بیچی تے آنے، اے ہن اتھا تک پہنچیا ہے۔ جی؟ اتھا تک پہنچیا ہے۔ ہے نا، موتر پینا۔ بڑا دماغ اس طرح خراب ہویا، یقین کرو۔ کول ڈاؤن رہو، کول ڈاؤن رہو، گرم نہ ہو۔ تے باقی می اے بہو ہے، انگلینڈ سو کالاں وغیرہ بھی اچھنیاں ہوسن نا۔ او زیادہ پریشان ہے اساں سو۔ میں سو کہ بھائی آ کہ اوورسیز جتنے بھی ساڑے بھین بھرا اساں تکنے آلے نا، سارے پریشان ہیں اس ٹائم، کیونکہ حالات بڑی کشیدگی نی طرف جانے۔ اساں تے مذاق، فلیٹاں بند ہویاں، ہر چیز، سکول، ساڑے مسجداں وچ حملے کیتے جانے پے انڈیا نی طرفوں، ڈرون حملے اتنے زیادہ کیتے جانے پے۔ بس میں تے سوچنا پیا کہ ساڑا پاکستان ہلے فی الحال جڑے وزیر مشیر ہے، او ٹھڈے ہوئے کر تک ہے نے۔ سر تکو ساڑیاں عبادتاں وی جڑیاں آئیاں نا، او وی سیو نہیں آئیاں۔ جی، یہ گل۔ انہاں جا نشانہ بنایا، انہاں مسجداں کی بنایا۔ مسجداں کی بنایا وا۔ سکولاں کی بنایا نے۔ سکولاں کی بنایا وا، سارا کچھ کیتا نے۔ اس وجہ نال بہتر ہی گل پانا ہے کہ دعا کرو کہ اللہ تعالیٰ رحم کرن اس حالات پر، تے انڈیا کی اللہ ہدایت ہے۔ خاص طور پر ایک پچھلے سال تک کیا جڑا جہاز انہاں نا تباہ ہویا سا پچھلے 2017 وچ، 19 چ، 19 چ، 19 چ۔ تے 19 وچ اے کم سا، اس لے وی مودی الیکشن لڑنا پیا سا۔ جنوں کی جانے الیکشن لائی رہیا۔ الیکشن اچھی رہے، تے بس عوام نی بیزاری کنے کریاں، اس پوری دنیا نا امن جڑا ہے نا، او خراب کیتا وا۔ ایک گل باساں، اے نہ آکھو کہ دوئے ملک ایٹمی طاقت ہے، ایک ملک وی ایٹمی طاقت چلانا نا، تے حساب لے 70% دنیا ختم ہو سی ہے۔ کوئی ملک سیف نہیں ہے اس لے۔ اساں دعا ہی کری سکنے ہاں، ہدایت دعا کرو۔ کہ اللہ تعالیٰ رحم کرن اس قوم پر، اس نے جتنے بھی شہید ہو چکے، اللہ تعالیٰ انہاں نی قبر نیاں منزلاں آسان کرن، اللہ تعالیٰ انہاں نی مغفرت کرن۔ آمین، آمین۔ دعا کری سکنے ہاں، افسوس کری سکنے ہاں، اس نے تو علاوہ اساں کچھ نہ کری سکنے۔ اسے اساں یہ بھی تکیا جے زیادہ شہید ہوئے نا، بچے شہید ہوئے۔ یہ ہے گل۔ معصوم بچے۔ معصوم بچے ٹارگٹ ہونے پے نا۔ ایک گل یہ بھی باساں کہ اساں کی چاہینا سوشل میڈیا نی طاقت ساڑے کول ہے، اساں کی یہ چاہینا ہے کہ سوشل میڈیا نی طاقت اگے نال آواز بلند کیتی جائے۔ پازیٹیو۔ انڈیا نا جڑا مقروض چہرہ ہے نا، او عوام کی دسیا جائے۔ دسیا جائے۔ ساری دنیا کا۔ تو باقی موسم ہی سناؤ ہے۔ موسم الحمدللہ سوہنا ہوئی گیا ہے۔ پیارا موسم ہوئی گیا، گرمی کافی سی ہے۔ بس یقین کرو کہ ذرا کہ دل نی آواز اچھنی نا، تو پتہ لگنا حملہ ہوئی گیا۔ حالات اس طریقے نے ہوئے ہوئے نا، بارش میں گجری۔ ذرا بارش دا گرجنے پتہ ہی لگنا ہے کہ اپروں جہاز گئے یا گولا کوئی ٹٹھا ہے، کیونکہ آواز سیم ٹو سیم اوہے جی ہے۔ ہن اساں اتھے آں نا، تے اساں نا سیف تے جڑے بارڈراں پر ہے، خاص طور پر کوئی فوجی جڑے کھلتے ہوئے بارڈراں پر، ساڑی خاطر ہو، پاک فوج زندہ باد، بڑا اچھا کم کری رہی ہے۔ تے کو اساں آرامے نال سینے پے آں، تے کس طرح او بارڈراں پر پاک فوج نی وجہ سے سینے پے آں۔ پاک فوج نی وجہ نال کری رہے ہیں۔ تے یہ ٹائم جڑا ہے نا، جتنے اختلافات ہیں نا سارے نا، پاکستان نے سارے کی ہونا چاہیے، سمجھی گئے ہو؟ بالکل جی، بالکل۔ کوئی بھی سیاسی یا السلام علیکم، السلام علیکم۔ جناب، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر زبردست، سناؤ۔ اللہ نا شکر۔ کدھر گئے سو؟ میں او ذرا ثاقب کول۔ ثاقب؟ ہاں، ثاقب۔ چلے گئے؟ ہاں، ثاقب گیا، ٹھیک ہے۔ او چاچے ہوراں اخبار بھی نہیں آئے۔ چاچا، کیا حال ہے؟ جی، اللہ۔ کوئی نیوز چڑھی کونی؟ نیوز بڑیاں چڑھیاں ہیں۔ اخبار چ آئی گئی ہے؟ سو سیف ہونا۔ پچھے آ ادھر بھی۔ علاقہ سو سیف ہے۔ ادھر نہیں کوئی گولا ٹٹھا؟ نہیں۔ پچھے کہڑی جانے ہو؟ اساں تتہ پانی درہ شیر خان۔ تے کوئی بارڈر کول ہی لگنا؟ ہاں، بارڈر۔ کتنا دور ہے بارڈر؟ بارڈر تقریباً تھوڑا ہی دور ہے۔ سو علاقہ سیف ہے نا؟ نکیال وغیرہ ہویا ہے؟ نکیال وغیرہ کوئی ہویا ہے؟ ہاں، نکیال ہے تو ادھر بھی ہونی ہے، فائرنگ وغیرہ ہونی ہے، لیکن فائرنگ نہ نہیں خطرہ ہے۔ ایسا جڑا گولا مارنا نا، جی۔ وہ پورا خطرہ ہے۔ اچھا۔ باقی جڑا ہے نا، سو علاقہ سیف ہے مطلب؟ ہاں۔ فیملیاں وغیرہ سیف ہی ہیں؟ ہاں۔ ٹھیک ہے جی۔ باقی آنے نبیل صاحب بھی گئے سن۔ کوٹلی؟ ہاں ہاں۔ اج کوٹلی گیا سا۔ کے جا گئے سو؟ کوٹلی میں ہسپتال گیا سا۔ ہسپتال گئے سو ہے؟ ہسپتال۔ اس علاقے چ بھی گئے ہو جتھا کوئی بیماری ہوئی ہے؟ اتھا ہی میں روڈا پر ہے نا، ہائی وے نہیں جڑی ہے۔ اچھا۔ بالکل ایسا سمجھی کرو، یہ روڈ ہے نا، تے اتھا یہ مکان ہے۔ بالکل۔ کوٹلی شہر ہے؟ کوٹلی شہر ہے وچ۔ پھر تو آیا تھا، ہاں جی۔ بالکل شہر ہے وچ، تے او اج نہیں جاندے نے سے، توڑ اندر نہیں جاندے نے سے۔ مطلب باہروں جڑی سڑک ہے یا جڑی جانی بھی اتھوں تک آندے نے، کیونکہ اتھا کوئی بڑا افسر آیا صاحب، فوج۔ اچھا، فوج وغیرہ آئی ہوئی سی۔ اس وجہ سے پولیس بھی تے فوج بہت زیادہ سی، تے اتھا کھلن نہیں دینے سے۔ تو کیا صورت حال ہے اتھا اس ویلے؟ باقی نظام زندگی جڑا چلنا پیا نارمل ہے، جس طرح سارا ڈڈیال وچ شہر مطلب چلنا پیا، اس طرح عام روٹین دے مطابق چلنا پیا۔ تو لوگ کیا بنے اتھا نے؟ لوگ یہی بنے، انہاں او آخنے کہ جواب دینا چاہیے انڈیا کی، پاکستان والے کی۔ اے پاکستان آخنا پیا کہ جا اساں صرف اپنے ڈیفنس ہی ہے سارا کچھ کیتا ہے۔ جواب دیسن اجے، انشاءاللہ۔ پاکستان فوج جڑی ہے، وہ بہادر فوج ہے، تمہیں پتہ ہے، شیر نے بچے۔ ہاں۔ تے انشاءاللہ جواب دیسن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تو باقی اگے کتنے دیہاڑے کوئی اہم ہے اس لحاظ نال؟ وقتی طور پر تقریباً اج 8 تاریخ ہے نا، 11 تاریخ کی چھٹیاں دتیاں ہوئیاں سکولاں چ، 3، 4 دیہاڑے اگلے اہم نے۔ 18 تک؟ ہاں، انشاءاللہ اتوار سموار تک اہم ہے۔ انہاں دیہاڑیاں چ کوئی نہ کوئی انشاءاللہ کٹا کٹی کھلسی ہے۔ پاکستانی سن معاملات اگے جاسن ہے۔ ہوئی سکنا ہے کیونکہ لگنے پے، کیونکہ اج انڈیا پھر دوبارہ ڈرون حملے جڑا ہے نا، وہ کرنا پیا ہے۔ ڈرون حملے تو ہن کافی اگے تک چلے گئے۔ اسلام آباد تک گئے ٹھی ہے۔ نہ، نہ، اسلام آباد، لاہور۔ اسلام آباد، راولپنڈی، لاہور نہیں بجھی رہے ہیں اساں کے اتھا جانے نہیں چاہیے سے، لیکن گئے ٹھی ہے، تے انشاءاللہ پاکستان بھرپور جواب دیسی۔ انشاءاللہ جی، انشاءاللہ دینا بھی چاہیے یار۔ اساں انشاءاللہ پورے پورے پاکستان نال۔ کیونکہ یہ حالات جڑے بنتے ہیں، جواب نہ دینے کی وجہ سے بنتے ہیں۔ یس۔ اگر جواب اسی مناسب جا لبھی جانا، تو پھر حالات اتھا تک پہنچن نا۔ حکمت عملی نال ہی ظاہری گل ہے دیسن ہے۔ ہن اکدم کہنے ہونے، تاولا بھی نہیں کم تاولا، کرنے۔ تاولا نہیں دینا چاہیے کہ حالات ہے نا ہور خراب ہوئی جانا۔ یس، یس۔ اور جڑی ہے بھین بھرا، او کافی پریشان ہیں، انہاں نے کالاں وغیرہ ویچنیاں ہوئیاں۔ زیادہ پریشان ہے کیونکہ تساں سچی گل بانا، سوشل میڈیا ایسا پلیٹ فارم ہے نا جتھے سچی کیا جھوٹی کیا خبر کوئی سمجھ نہیں لگنی، سچی کیڑی ہے تے جھوٹی کیڑی ہے۔ سچی گل ہے جڑی۔ اساں آپوں سوشل میڈیا یوز کرنے ہیں، لیکن میں اپنے پلیٹ فارم پر اجے تک فیس بک پر خاص کر کوئی پوسٹ مطلب نہیں لائی۔ نہیں لائی ہے۔ واٹس ایپ پر جڑی بھی آفیشل جڑی ہونی ہے نا نیوز، اوہ لانا پیا سٹیٹس پر، لیکن فیس بک پر میں، کیونکہ پھر عوام جڑی نہیں ہے پریشان ہو جانی ہے اگر یہ جیاں فیک نیوزاں لاؤ نا۔ اس طرح معاملہ بھی کرنا بھی نہیں چاہیے۔ تے جڑا آفیشلی ہے نا، وہ کرنا آفیشل نیوز ہے نا، انہاں کی چیک کرو۔ میں ہن فالو کرنا پیا اے آر وائی یا جیو کی ہے۔ جی۔ انہاں کی فالو کرنا، میں ہر 2، 4 منٹاں بعد نہیں چیک کرنا۔ لائیو جڑی ہے نا، انہاں نا اے آر وائی نا، او اوپن کرنا یوٹیوب پر، تے اتھوں میں تکی کنا کہ کیا معاملہ چلنے پے۔ اس تو علاوہ فیس بک والی کسا ویڈیو یا پوسٹ پر کوئی یقین کرنا پیا، کیونکہ بہت زیادہ فیک ہی ہیں۔ جی۔ تے اس وجہ سے جڑے یو کے آلے بھین بھرا ہیں نا، او بہت زیادہ پریشان ہیں، کیونکہ فیک نیوزاں جسا تکنے نا، تو انہیں جی بہت حالات خراب ہے۔ تو انہاں کی راتی بھی میں بایا، اپنے جڑے ماڑے سسٹر ہو رہے، انہاں کی بایا میں حالات نارمل ہے فی الحال۔ اگے نا کوئی نہیں پتا ہے، لیکن وقتی طور پر نارمل ہاں، ہے۔ وقتی طور پر ٹھیک ہے حالات۔ تے راتی خاص کری جڑیاں لائٹاں سیاں گھراں نیاں، میں اتھوں سچی گل تساں کی بانا آنے اپنے گھرے کول شروع کرنا چاہیے۔ اتھوں میں گیا نا جسا ڈاکٹر صاحب چپس کھائی تے شامی لے، شام نا ٹائم ہوئی گیا سا نا، تے میں یہ سوچنا سا، میں آنا سا گھرے آلیاں لائٹاں بند ہوسن، تے جی میں سٹیٹس لاساں ہے کہ لائٹاں بند کرو سارے، مطلب اپنے ظاہری گل ہے، گراں نے بندے اپنے مڑے دوست یار شامل انہاں گروپاں وچ۔ تے جس گھرے کول پہنچے تے کہتے اپنے گھرے نیاں لائٹاں آنیاں۔ ہاں۔ میں پھر پہلے جیلے اپنیاں لائٹاں بند کیتیاں گھرے نیاں، اس تو بعد سٹیٹس لایا۔ میں نہیں نہ پہلے گھر آلیاں کی آخاں نا تے باہر بند کرنا مناسب نہیں لگنا، پہلے گھروں شروع کرو تے پھر باہر نکلا ہو۔ جی بالکل۔ میں وی گھر راتی لائٹاں آن کرائی ساں، پر میں باہر چیک کیتا، ساریاں لائٹاں بلیاں پیاں۔ ایک گھرے چ چھ چھ لائٹاں باہر بلیاں پیاں، جیڑی اس نی ضرورت کونی ہے۔ چلو، اگوں ہی ضرورت ہے کہ تساں لائٹ بالی کنو ہے۔ کیونکہ اس نا فائدہ اے ہے نا کہ ظاہری گل ہے، اساں لائٹاں بند کری اوڑساں نا باہریاں، تے جیڑی بجلی ہے نا، پھر نہیں بند کرن لگے محکمہ برقیات آلے۔ لیکن جس طرح باہریاں لائٹاں وی نہ بند کرن لگے، پھر انہاں کی مجبوراً لائٹاں مجبوراً لائٹاں بند کرنیاں پیسن۔ جیڑے نا بجلی بند کرنی پیسی ہے، تے پھر جیڑے باقی فون چارج وغیرہ یا پکھے جیڑے نے، او نہیں چلن لگے۔ پھر اے عوام آخنی ہے کہ لائٹاں بند کرانے کیاں ہے؟ ظاہر ہے، اے لائٹاں اساں کی نشانی ہے کہ آبادی ہے اتھے۔ ہاں، لائٹاں جس طرح آن ہونیاں، پھر انہاں کی پتہ لگی جانا ہے کہ حملہ جیڑا نا اتھے کرسن جتھے آبادی ہے۔ جس طرح لائٹاں بند ہوسن، بالکل بلیک آؤٹ ہوسی، انہاں کی سمجھ نہیں لگنی آبادی کیہڑی جا پر ہے یا جنگل کیہڑی جا پر ہے یا غیر آبادی آلے علاقے کیہڑے، اس وجہ سے لائٹاں بند کرانے۔ تے باقی اساں اپنے بھیناں بھراواں کی آخساں کہ سارا علاقہ، بلکہ اوور آل سارا علاقہ سیف ہی ہے۔ دعا کرو کہ حالات اگلے منٹاں نا اساں کچھ نہ آخی سکنے۔ او تاں پل نی خبر نہیں ہے نا۔ 5 بجے 57 منٹ ہوئے نا، 58 منٹاں نا اساں کی کوئی پتہ کونی ہے کیا ہوسی ہے۔ تے باقی انہاں کی اساں ایہہ آخی سکنے کہ دعا کرو ہے۔ دعا کرو یار۔ حالات بہتر ہو جانا۔ انشاءاللہ۔